السلام علیکم، عزیز شاد دیوان ءِ ذمہ دار و باسکاں، شکیل مراد ءِ پر مہریں سلام، سلام ءَ چہ بعد امیت کناں کہ شما درو جوڑ ڈڈ ءُ وش ئے۔ سنگتاں، 2 سال ءَ ما یک مہمے چلینگ ءَ بوتگیں ملا فاضل ہال آڈیٹوریم ءَ، آ تقریباً کامیاب بوت، آئی ءِ نقشہ بھی پاس بوت، درو معاملات یک بوتاں، لیکن سیاسی معاملاتانی توکا آ عمارت ءَ را، آڈیٹوریم ءَ را سیوک سینٹر ءِ توکا شفٹ کنگ ءَ۔ ہمینچو کہ عزیز شاد ءِ دیوان ءِ توکا مئے نزدیکیں سنگتاں، اپچوکی، کراچی، ملیر وغیرہ ہرچی کہ ہوار گروپ ءِ توکا، من نزاناں کوئی سنگت کراچی ءِ گے یا اپچوکی ءِ گے، ملیر ءِ گے، چہ گلوکار آں، میوزیشن آں یا ازمکار آں، کیمرہ مین آں، کوئی بھی شعبے ءَ چہ وابستہ آں۔ پوشی ہفتہ ءِ شپ ءَ ما 7 بجہ بلوچ اتحاد دفتر چکی وڑ ءَ یک میٹنگ ایر کتا۔ شمار چہ دزبندی ایں کہ اے میٹنگ ءَ بھرپور شرکت بکنت تاکہ فنکاران ءِ اے حق جنگ بیگ ءَ ایں، ایشی ءَ ما بداریں۔ مئے یکجہتی ءِ وہد ایں، اگر اے کار انی نہ بوت تو من سمجھاں اے کار شاید کدی مہ بیت۔